دیوان شرفمندیں نندوکاں، نوں ہما دمان، ہما ساہت اتکا۔ شما زانگ کہ اے مراگشا کہ ما برجاہ دارگا ایں، انچو کہ استاد سبزل سامگی ءِ واسطہ اے دیوان برجم دارگ بوتا، اے دیوان ءَ ہم ما کہ استیں استاد رحیم بخش ناز ءَ یک چیکے پیش کنیں۔ آئی ءِ توکا شمئے درستانی کمک ہوار ایں، شمئے درستانی مدد ہوار ایں، ما شمئے درستانی منتوار ایں۔ آئی ءِ گوما ما آرگنائزنگ کمیٹی ءِ ٹیم ءَ دزبندی کناں کہ استاد رحیم بخش ناز ءَ بزورنت ءُ اسٹیج ءَ بیاراں۔ وش نیوز ءِ سی ای او واجہ احمد اقبال ہم واجہ ءَ کمک کنگ لوٹی ءُ چیکے دئیگ لوٹی۔ ما واجہ احمد اقبال صاحب ءَ دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیاں۔ واجہ احمد اقبال صاحب، گوں شمئے چاپاں۔ ما زانیں کہ مئے راج ءَ کمک کنوکیں مردم ءِ کمی نہ انت۔ ستا کرزاں ہمے واجہ، ہمے مئے دوست، ہمے برات کہ آ مئے ازمکارانی مدد ءِ واستہ گوں ما ہمکوپگ انت۔ ءُ اگاں ہمے وڑا شمئے دلبڈی برجاہ بہ بی تو اے دیوان ہمک ہفتگ، ہمک ماہ، ہمک روچ اے وڑیں دیوان بوت کناں۔ ءُ مارا اے وڑیں واجہانی، اے وڑیں دوستانی دلبڈی کنگی انت کہ اے مراگشاں اے وڑا ما برجاہ دارگا ایں، بلے ایشی توکا شمئے کمک ہر حالتا گون انت گوں۔ واجہ داؤد کلمتی، واجہ گلزار گچکی، واجہ ظاہر حسین، 7 لکھ کلدار واجہ رحیم بخش نازا دئیگ بی۔ 7 لکھ کلدار چہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگا۔ گوں شمئے چاپا۔ بلوچ میوزک۔ گوادر ریئل اسٹیٹ ءِ نیمگا 3 لکھ ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ 4 لکھ، بزاں 7 لکھ کلدار واجہ رحیم بخش نازا دئیگ بیت۔ یک رندے پدا گوں شمئے چاپاں۔ واجہ احمد اقبال ءَ 50,000 کلدار ءِ اعلان کتا، گوں شمئے چاپاں۔ وش نیوز ءِ سی ای او واجہ احمد اقبال ءَ رحیم بخش ناز ءَ 50,000 کلدار دگہ جار دات۔ واجہ قادر بخش کلمتی ہم یک اعلانے کنگا انت۔ مئے واجہ کہ استے سک باز لہتے مردم کہ استے پش کپتگا، بلے آہانی محبت، آہانی مہر ہر وقت گون بوتگا۔ یقیناً اے دیوان توکا کہ شما نشتگے، شمئے محبت، شمئے مہر، شمئے کمک گونا۔ گوادر ریئل اسٹیٹ ایسوسی ایشن ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگا واجہ قادر بخش کلمتی 1 لکھ کلدار ءِ اعلان کنگا انت۔ واجہ قادر بخش کلمتی، واجہ قادر بخش کلمتی ءَ لکھ کلدار ءِ اعلان کتا واجہ رحیم بخش ناز ءِ واسطہ۔ یک رندے پدا چاپ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ہمے وڑیں دیواناں، ہمے وڑیں مراگشاں ہر وھد ءَ برجاہ داری تاکہ شمئے کمک، شمئے مہر، شمئے محبت گون بہ باں۔ گوادر ریئل اسٹیٹ ایسوسی ایشن بلوچی میوزک پروموشن سوسائٹی ءَ 7 لکھ کلدار داتا۔ واجہ احمد اقبال ءَ، ما واجہ منتواریں، وش نیوز ءِ سی ای او 50,000 کلدار ءِ اعلان کتا۔ واجہ قادر بخش ءَ لکھ کلدار ءِ اعلان کتا۔ سلامت بات انت۔ واجہ احمد اقبال ءَ گوادر بلڈر ایسوسی ایشن ءِ نیمگا لکھ کلدار ءِ اعلان کتا۔ گوادر بلڈرز ایسوسی ایشن ءِ نیمگا واجہ احمد اقبال ءَ لکھ کلدار ءِ، دگہ لکھ کلدار ءِ اعلان کتا۔ یک رندے پدا چاپ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اے کاروان ہمے وڑا دیما روان کن۔ واجہ شمئے منتواریں۔ شما اسٹیج سرا اتکے، واجہ احمد اقبال صاحب، واجہ قادر بخش کلمتی، واجہ غلام نگوری، واجہ ظاہر حسین، واجہ اشرف محمود، واجہ خلیل تگرانی، واجہ اسحاق رحیم، میر ظاہر بزنجو ماربل ایسوسی ایشن ءِ نیمگا چہ 2 لکھ کلدار اعلان کن۔ میر ظاہر بزنجو ماربل ایسوسی ایشن ءِ نیمگا چہ، آئی ءِ نمائندہ ادا موجود ہیں، بیا جا۔ واجہ اعلان کتا اور پروموٹر سوسائٹی سنگت چہ واجہ چک ءَ دست بگر۔ سلامت بات واجہ۔